سه. دوستای عزیز سلام، امید که جور باشید. دیگه خوش آمدین در این برنامه از ما. دیگه ایخسر خوب بود، دکتر شهرام جگه تبلیغات می‌کرده. دیگه نمیشه دیگه، ما هم چندان سرتو نیم، گاهی در خانه، گاهی در این. دوستای عزیز، امزو لباسایی که خیلی مشتری از ما زیاد طلبیستک. دیگه این کسایی که در کارشیه پنج شش دانه جور کرده، دیگه شجری بود، مشتری ها از خود گلش اجازه نداد که وار بیدی. این هیچ کس سوداییه، چهار دانش منده. خیلی خوشکوبه، نه مرتضی؟ مو جلس منه. یعنی یه بزنم عکسش کتی. سه دانه شجری بوده، گویش را اجازه ما هم امزی کوب بود دیگه. نی شلوار شیه. دوستا، بینگ بینگی چی معذرت می‌خوایم، اینه UPS کم بینگ بینگ مونه دی. کوکش دیگه یک زیسته، ضمانتیه. کمک قیمته دیگه. نه، نظر ده کوکش خدایی شی. نظر ده کوک خوب میارزه. دودیست نیه. تو شهرام یک عکس بگیری. نه بابا، ټق ټق نکن. خوش آمدید، خوش آمدید. دوستا، یک استاپ بود که آقای کار دارم. خیره، خلاص. آفرین. ها، فیلم می‌گیری؟ دوستای عزیز، مشتری ما دیگه اینی کس رنگ یشیل شه. اونش کمربند شه. این مت جلجلی کوکه برقا رفته دیگه. خوب شمایه؟ آن. نه. یخن شه، اینیش کمربند شه. اینی آستین شه. اینیش باید باشه. خوب کوک کرده. آستین شه. شلوار شه. هیچ چیش عیب نداره دیگه. هم دانای شلوار شه پور پراخ. خوب رنگ هم داره. رنگ تیره یشیلی. ما هم زیر خم 50 پیش دارم، نه؟ هم زیر مدل کوک. تو شهرام پیسه زیر بلدیز ما بگر. آنه. او بازم پیرون گل خوش می‌زنه. خوب شکوه. دوستای عزیز، عجله کن دیگه کمی. نصیب است که مفته. ها. هیچ جلوش. خب. سه. خب، خب. بدل بدل می‌کنم، بس اگر نه یک دو دانه گلابیه، دو دانه یشیل. گلابی نه، گلخاری. گلخاری. البته دوخش متفاوته. نی، هر دو شکل دیگه. دیگر هم نی؟ نه، نه. یه مت جلس منه ها. یه رخت زیخت شفت بده. نظر من که دو رقم. نیه، یک لیکو. خب، یک طرفه بریم، سر قاطی نشه. یک دیست کوگه بخنش یک. یا پول بشه زنگ در ما. یه ازار شه. غیر این چه کیه؟ ای مرتضی، امو آقای از امریکا یا کلاهای زراندازی شد نگرفته. ای چیکار؟ بازم دوستای عزیز، نگفتین که آبی شهرام چیکه گیج منده. اونو دو کالایش سیه، تازه اینیش ناقصه. چرا خانم؟ دامونش تنگه. تازه یعنی؟ یک بلیست، دو بلیست، سه بلیست، چهار بلیست، پنج بلیست. یک بلیست کمتره یعنی؟ این قدر کم. شاید آدمای لاغر شش. نه، چهار آخور کم. اگر نه خط چه موخده. اونمایش سهی بوده، دامنش پراخ بوده. نه، آدمای لاغر موشه دیگه. دیگه چی شی لازم؟ این اصلا تور پراخ. بابا، کسی قد قد کده. یه قدر خوب رنگ می‌ده. یعنی 5 به 20 این قدر. او دیگه‌ش این قدر کم. هم ریزه بود. خیره، بلده دخترای نوجوان میشه. خداییش متر کوک کده ها. یک روخاری شی کمک. نه، بیخش ده قیمت. سه دانه شی هیچ عیب نداره، فقط یک دانه شی بلده آدمونی لاغر میشه یا نوجوان. یا نوجوان دیگه، بلده رقم آدم نمیشه. چیز دادم، ها؟ چیز دامنش کو تنگه دامنش. 1 به 24 آخوی داد شلوار شی. خوب شی کوک کده. نی یخن شمو کوک کده، آتش هم دستی کوکرا درد نکنه دیگه. گفتم یام کوک بامیانه دیگه مرتضی. عکسش معلوم میشه، عکسش داخلش. یه چی شاید نداره، فقط اونمو پیرون ازی چیه، یعنی ایش کس کمک ارزان تر مرتضی. کوک رقم رقم اونو کوک شده، خوب دبل کوک شده، اما ارزان هم است. از برج از یک کوک از داره. غلط کوک شده. اینه یخن شه. هم خوب شده بشه. خوب کوکه خودی شی. شهلا، تو د آجی سلام. دیزاین جدید البته. سلام آجای. خوبی؟ خوبی؟ آجای دید خوب شد، خوب شد؟ نیه خوب شد. خیلی تو میشه؟ آجام میشه. کدام آجای تو؟ آجا نارم میشه. آجای چی خیلی تو؟ آجا نارم. آجای تو خوش شد نداره. خوش تره؟ آته شهرام خوش تره، خوش نداره. ما خوش تره. آستین شه؟ این دیگه آستین شه. خدای شما کوک منم یا به خدا مرتضی چی بدم بزن. تو که نیاز دور معلوم میشه دامنایش کچا کچا. این بخاری که ما باز کدم. برام شیفت کوگم یا. بیچاره. ظریف. غلط غلوطیت نکده. خیلی قشنگ. خب، دوستای عزیز، اینی کسته قیمت چی خیلی ارزانه. یک دانه لاجوردی اون روز ما سودا کدم. سه دانه بود از این مدل، نه؟ قیمت از این مناسبه، این برق ما. پنجابیه. پنجابی بلده آره، خب آدمی قد بلند موشه. 42 اینچ، 40، 42 اینچ. قیمت مناسب از هر کس. آستین شه؟ دیگه آستین شه؟ اینیم شلوار شه. دیگه یعنی رختی اضافه شی. دیگه دوستای عزیز، شما را در خدای پاک میسپارم، الله یار و نگهدار. دوستان، این شالا هم هست دیگه، اینه سی کنه. اینا هیچ کس اونجی که سخت کردیم، همه به قیمت های مناسب. خوش کین، ما در خدمت شیم هستیم دیگه. این طرف هم گلدوزی شه، نمونه هایشی، هر نمونه که دوست داشتین بخششیم میاریم. چه رقم گفتی آبله شهرام؟ شاد و موفق باشین دوستای عزیز، دوستان.